نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا صدق الله العظيم نفرت کی بات ہے نہ عداوت کی بات ہے نفرت کی بات ہے نہ عداوت کی بات ہے میری زبان صرف محبت کی بات ہے اس دور انتشار میں آفت دشمنی اس دور انتشار
شاہد نمبر 7.